من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا الله يا الله الله يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله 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 يا الله يا الله يا الله يا الله يا الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين ভাই কোন দিকে যাইতেছে কোন দিকে লা ইলাহা ইল্লা আনতা সুবহানাক আগুন তো এটা নিবন লাগবো না নিবলে তো এটা পুরা গাছ ছেড়ে দেবো গা আরো জোরে বৃষ্টিটা নামলে এই ঠাড়াটা যে বেলা তো গাছটা মরে দেবো না এটা আমাদের বেডরুম এখানে আমরা ঘুমাই না তো কি কোনো আমি